أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يتشي حلق جميعة ثومت حلق جميعة كاهتمام ديني اجتماع غاريو كاجتماع إن شاء الله باه مي بروز أتوار بعد از نماز عصر تا مغرب اور اتمز آسي مايا ناز خطيب پور وادي اندر معروف تو مشهور پنہ لب و لہج تو پنہ منفرد اسلوب ست محترم مولانا غلام نبی پرے صاحب حفظہ اللہ سو آس مہمان خصوصی سوئی دی ات اندر مرکزی اس پروگرام آس مرکزی اس اجتماع آس سو آس انشاء اللہ تعالیٰ تم سند سوئی کر انشاء اللہ تعالیٰ بنیادی خطاب اور یل سو خطاب سپد یم لوگ خطاب بوزنے آسن آمت تم گھن رخصت امہ پت آس افطارس خاطر دون گھنٹہ یا اہ گھنٹہ تات گھنٹس بہمو اس پن نفر یم درس بخاری بہمان اور انشاء اللہ تعالیٰ اس کرو درس منعقد درس پت آس اخرس پہ یتن خضر ہن آسن کیل آسن یا اگر کان یس بی کہ تہ پانس سیت انن ات مز اضافہ کرن تاکہ یتم درس بوزن ول حضرات یتنس افطار ہیکن کرت یمن گشن پیون افطار خاطر گھر گسن کی چاہے خضر آسیا کیل آس سہ آس انشاء اللہ تعالیٰ یتنس حاضر یوت یم درسس من شرکت کرن ول انشاء اللہ تعالیٰ یتنس ہیکن افطار کرت اتھے پہ آس دویم اجتماع کنوہ مئی اللہ تعالیٰ سن فضل احسان ست تات مز بنیادی خطیب آسن بنیادی مقرر آسن وادی ہند مایا ناز عالم دین محترم فضیلت شیخ ارشاد احمد تانترے المدنی حفظہ اللہ تمن سن انشاء اللہ حلق جمعیت پور پور رابطس اندر اور تم ان تشریف تم دن بنیادی پروگرام یتھے تم بنیادی پروگرام سپداون پتہ یم پروگرام بوزنے آسن آمت تم انشاء اللہ سپدن رخصت اور تم پتہ بہمو اس پانی نفر یم اس درس خاطر اس مغرب پہ بہمن اس بہمو ات دونس گھنٹس اڑس گھنٹس یا گھنٹس کوتا اس پتہ میسر کوتا اس نصیب تات اندر کرو انشاء اللہ تعالیٰ درس بخاری اور تریم آسی بیاکھ اک پروگرام شتوہ مئی تات مز آسن بنیادی مقرر وادی ہند مایا ناز عالم دین تو خطیب فضیلت شیخ عبداللطیف بٹ صاحب المدنی حفظہ اللہ اور یم دن انشاء اللہ تعالیٰ بنیادی پروگرام یم سات یہند بنیادی پروگرام سپد یم ام خاطر بوزن خاطر اسہ آسن انمت یوتنس دعوت آس تمن تم یل رخصت انشاء اللہ سپدن تمہ پتہ کرو اس درس بخاری اور ژورم آس تو سہ آس انشاء اللہ تعالیٰ سالانہ پروگرام تات اندر کرو اس کوشش حلقہ جمعیتن تم خاطر پروگرام بنومت کہ مرکزی جمعیتس آس انشاء اللہ تعالیٰ دعوت اللہ تعالیٰ نوازن اس تم مجلس ست تات اندر شرکت کرنس ست رب تھین سنس مقدرس تات اندر آسن اس محترم صدر جمعیت اہل دی جموں کشمیر استاذ الاساتذہ یم زن شیخ و شیوخ فضیلت و شیخ پروفیسر غلام محمد بٹ صاحب المدنی حفظہ اللہ تعالیٰ یم ونکس صدر جمعیت اہل دی جموں کشمیر تم آسن انشاء اللہ اور ناظم اعلیٰ جمعیت عالمی شہرت یافتہ عالم دین فضیلت و شیخ ڈاکٹر عبداللطیف الکندی حفظہ اللہ اور ناظم تبلیغ جمعیت اہل دی جموں کشمیر مایا ناز علم فضیلت و شیخ مفتی محمد یعقوب بابا المدنی حفظہ اللہ اور بیئی تہ اہند نائب محترم محمد یوسف بٹ صاحب حفظہ اللہ یمن سارنے اس انشاء اللہ تعالیٰ دعوت اتھ پروگرامس اندر آخری اکس اللہ تعالیٰ نواز پنہ فضل پنہ کرم ست تہ سارے سے گزارش کہ جوک در جوک کرزو ات پروگرامس اندر شرکت پانس ست ان جوک باقی تہ اور قلمِ قدمِ درہمِ سخنِ یمس یت پہ ممکن آس سہ کرزو ات پروگرامس اندر شرکت معاونت کرزو ات اندر پنہ طرف کرزو حوصلہ افزائی اللہ تعالیٰ بنائن یتن تہ ات چیزس خیرک باعث یتنس تہ کرو اس یہ پروگرام شروع اللہ تعالیٰ کھولہ وت رب العالمین ان تم چہر بروٹ کن یم نس پیی آسان مسجد تہ گھس آباد مسجد تہ وات فائدہ اور واتن تہ گھس یم دروس اس کران یہ عبادت مگر ات ست ست مشید فائدہ واتنان تہ انشاء اللہ تعالیٰ اراد حلقہ صدر صبس یم مشید ہن تیچہ زیادہ فکر آسان یہ بار بار آسان ونان ہے مسجد تو مسجد اور یہ درس تہ کور ام قائم ات اندر اس امس اک بنیادی دلچسپی یہ کہ یت مسجد ست گھس لوگ جڑن یت مسجد اندر گھس لوگ ین
درس گوش قائم گژھن یا مسجد ہند فائدہ گوش وسیع پیمانس پہ آن اور یہ مسجد گس تعمیر تو ترقی گھنس اندر تعمیر کے ترقی یس اندر گوش یم درس آن کنٹریبیوشن لہذا ان شاء اللہ تعالیٰ یم درس کے ذریعے یم سامنے کے ذریعے کر اللہ تعالیٰ یت مسجد تہ آباد یت تر برکت یمک یم انتظامیہ اس تم تھی بصیت و سلامت اس ترین اللہ تعالیٰ خیر دارین عطا و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.